مطالبات، ہما مطالبات کہ 11 ماہ ساری صوبائی وزیر آیان دیما اے مطالبہ پیش بیتا تو آیانا اے مطالبہ آئینی اور جمہوری قرار داتا، بلے آیانی سرا ہچ مطالبہ عمل نہ بیت۔ روچ مرچی میں ہما مطالباتانی وجہ ما پدا یک برے پدا ہمیں دھرنیا دئیگا انت۔ اور ہما کوریں و گنگیں حکمراناں وابا چہ پاد کنگے ہاترا اے دھرنیا دئیگا انت کہ مئے مطالبات کہ ما شمارا پیش کتا، شما اے آئینی اور قانونی قرار داتا، بلے اشان سرا ہچ عمل نہ بیت۔ مئے دھرنا ءِ اولی لوٹ لاپتہ مردمانیگیں کہ آئی لاپتہ کنگ بیتگاں و بیگواہ کنگ بیتگاں۔ لاپتہ ماورائے آئین قانون، چوشیں قانون نے، بلکہ آئین پاکستان تا کہ آ یک لاپتہ 24 گھنٹہ تا اگر لاپتہ بی تو آ منظر عام آرگ بہ بی۔ بلے پاکستان ءِ آئین ءِ قانون ہچ منگا نہ بیگیاں۔ آ کجا قوتاں کہ پاکستان ءَ کمزور کنگ لوٹاں اور پاکستان ءِ آئین ءِ منگا تیار نہ انت۔ ہمے وڑا ما دومی مئے مطالبہ آسے ٹرالراں جو مئے دریایا بانج کنگایاں اور دریایا برباد کنگایاں۔ اگر اے ٹرالر مہ باں تو مئے دریا آباد بی، مئے ماہی گیر آباد باں، مئے شہر و دیہات آباد باں، مئے صوبہ آباد بی اور مئے ملک ریاست بھی آباد بی۔ مئے مطالبات ہما مطالباتاں کہ مئے مطالباتاں تا مئے صوبہ بلکہ ریاست ءِ فائدہ ایں۔ ایشی چہ باوجود مئے کنگیں کوریں حکمران اے مطالبانا منگا ہچ وڑا تیار نہ انت۔ اے دھرنا ما بلکہ یک جمہوری اور پرامن جنگے سمجھاں۔ اے دھرنا یک جنگے تو پرامن جنگے ہما لاپتہ مردمانی واسطہ کہ آ بازیاب کنگ بہ باں۔ اے دھرنا یک پرامن جنگے مئے دریائے رکینگ ءِ ہاترا۔ اے دھرنا یک پرامن جنگے مئے بارڈراں، بارڈر ءِ سرا مئے مہلوکاں آزادانہ کار کنگ ءِ اجازت بہ بی۔ تو اے لہتے معصومیں مطالباتاں ہمے وڑی ہمے یک لمبا چوڑائیں یک مطالباتاں تو آ سجیں مطالبات آئینی اور قانونی آں۔ اشی ءَ چہ باوجود مارا ہپت روچ بی ما نشتگیں، اے دھرنا دئیگائیں تو ہما مطالباتانی واسطہ بلے ہچ وڑا تیار نہ انت۔ حق دو تحریک ءِ لوٹ چی انت؟ حق دو تحریک ءِ لوٹ کہ مارا یک وشیں بانداتے بہ دیتاں۔ وتی حکومت ءَ، وتی حکمراناں چہ ہمے ڈیمانڈ کنگ ءَ کہ مارا یک شریں زندگی ءِ گوازینگی ءَ بلے۔ بلے ایشی چہ باوجود مارا مئے مطالبات ءَ نظرانداز کنگ بیگ ءَ اور ہمے مطالبات منگ ءِ وڑ ءَ ہچ تیار نہ آں۔ ما دگہ یک گپے جنگ لوٹاں، ہما وتی مخالفین آں کہ حق دو تحریک ءِ مخالف آں، تو آیاں چہ منی یک سوالے کہ آ کجام وجوہاتاں اور آ کجام مطالبات کہ شمارا مئے ہما مطالبان سرا اعتراض ایں اور شما مئے مخالف کنگا اتاں۔ دوشی یک ما بلوچی سوتے اور بلوچ نازینتگاں، تو ہمیشی شین یک ویک پوائنٹ یا تو سجینا گونے گروپ و فیس بک تو نشتگا مختلف بنڈل و سازشگا کہ ما استیں بلوچ عواما تو حق دو تحریکا چہ دور بکنیں۔ ما بلوچ قوما یا گوادر مہلوکا یا مکران مہلوکا گوشگ لوٹاں، اے شمئے وشیں باندات تحریکے۔ اگر اے تحریک شما سازش شکار کت یا ہما سازشانی آشکار بیتے، اے تحریک شما ناکام کنگے کوشش کت، شمئے باندات سک تاریک بیت۔ انی شمارا صرف اے جست کتگ کہ کدھر سے آ رہے ہو، کدھر جا رہے ہو۔ اگر اے تحریک ناکام بیت، گڑا مئے لوگ ءِ دپا کاینت تو مارا کشاں گوشنت کہ شما کجا ئے، چیا اے لوگا نشتگ اتاں۔ اے گپاں منی یات بکنے۔ اے بلوچ، اگر شما تحریک ساتھ نہ دات، شما وتی آؤکیں نسل ءِ زندگی برباد کت۔ منا امید ایں، منا امید ایں کہ شما بلوچ بیتاں، اور وتارا بلوچ مارے اور اے بلوچ تحریک ءَ ساتھ دیتا۔ ما دگہ یک گپے ہم جنگ لوٹاں۔ وقتاں پیغمبرانی دورہ تو ما اشکتا کہ اسلام ءِ خلاف بازیں سازشے و مکاری بیتا۔ تو چونکہ یک عملے پریکٹیکلی بی تو آ زیادہ سمجھا کئیت، یکے اشکنگا چہ آ وڑ سمجھا نئیت۔ آ دور ءِ ہبر ما اشکتگا تو آ وڑ منی سمجھا نیتکا، بلے انی ما گندگیں حق دو تحریک حق ءِ سرا ایں اور حق ءِ مطالبات کنگا ایں۔ تو ہما حق، ہما مطالبات کہ پورے بلوچ قوم ءِ بلکہ پورے بلوچستان ءِ وشی و ایمنی بانداتے۔ تو ایشی ءَ چہ باوجود ما وتی بلوچاں گنداں کہ بلوچ ہمے وتی حق دو تحریک ءِ وتی باندات ءِ خلاف مختلف بنڈل سازنت۔ مختلف طریقہ۔ زکی یک بوتلے دا ایر بیتا، یا گٹکا توک مان بیتا، تو ہمے زرتا یک موضوعے بنائیتا اور آیا ہستیں حق دو تحریک ءِ دھرنا ناکام کنگے مختلف بنڈل سازگ بیگیں۔ تو ما حیران آں کہ ای مردمانی ذہن و سوچ و نظریہ آیا ای جو مطالبات حق دو تحریک ءِ، ای مطالبات شمے پائدہ نے، مہلوک ءِ پائدہ نے، یا صوبہ بلوچستان ءِ پائدہ نے۔ تو سجیں مطالبات ہستیں ہر بلوچ ءِ باندا، وشیں باند ءِ مطالبات ءِ۔ تو ایشی ءَ چہ باوجود بھی شما مخالفت کنگے منی سمجھ آئے گا نہیں۔ اگر ہاں مئے سمجھ آئے گا نہیں چیزے، شما بیائے مئے مطالباتاں ہمانا ٹک مارک بکنے تا اے ہستیں مئے پائدہ نہیں، مئے قوم ءِ پائدہ نہیں، مئے صوبہ ءِ پائدہ نہیں، تو شاید ما آئی ءَ بے اٹھینیں۔ بلے ما چوشیں اے مطالباتانی تہا ہچ وڑیں ہستیں نقص پہ وتی قوم ءِ، پہ وتی ملک ءِ، پہ وتی بلوچستان ءِ واسطہ ہچ وڑیں نقص گندگا نہ۔ آیا چی سوز و سوزمان ایں شمارا آخر؟ یا شما گوشنت کہ اسلام گوشی کہ ایمان سئے درجہ ءِ تہا ایں۔ یکے ہمائی کہ ظلم بیگیں یا خراب یا غلط بیگیں تو آئیا اگر تئی تہا طاقت آ تو آئیا تئی زورا گوں بدار۔ اور دومی درجہ اگر تئی تہا طاقت نے تو زبانا گوں بدارے، زبانا گوں بگوشے کہ اے غلط ایں، اے ظلم ایں، اے وڑ مکن۔ اگر تئی زبان ءَ طاقت نے تو تئی دلا بمار کہ اے غلط کنگا ایں اور اے غلط ایں، ناجائز ایں، کہ ایمان ءِ آخری درجہ بیت۔ مئے ایمان ءِ درجہ، مئے طاقت آ نہیں کہ ما اے ظلم و زوراکیا یا استیں نظام ءَ گوں وتی دستا بداریں، بلے مئے طاقت، مئے ایمان دومی درجہ ءَ بئے کہ ما آئیا زبانا چہ بگوشیں کہ تئی اے نظام، تئی اے جابرانہ نظام تو جو استی مئے سرا مسلط کتا، اے غلط ایں۔ تو وتارا دومی درجہ ءِ استی ایمان ءَ واصل بکنتا۔ بجائے استی حق دو تحریک ءِ ڈیمانڈانی، مطالباتانی منگا یا استی آیانا صحیح گوشگا، تو مئے وتی نشتگا آیانا کارچ یا تپر گونے مئے وتی بلوچانی پاد ءِ گڈگا رندایاں، تاکہ اے تحریک ناکام بہ بی۔ ہمے بلوچاں من گندگا چی وجہ ایں؟ اگر شما بیائے بگوشے، بش مئے مطالبات اے حراب ایں، اے غلط ایں، تاکہ ما بسمجھیں، بزانیں۔ ما حیران آں شری نظریات و سوچ سرا کہ اے چے وڑیں انسان آں؟ آیا اے وشیں باند نہ لوٹاں یا وتی آؤکیں نسل واسطہ شریں زندگی نہ لوٹاں؟ تو آ الگ گپے، بلے باقی مئے حق دو تحریک ءِ ہرچ مطالباتے ہستیں، اے ہر بلوچ، بلوچستان ءِ مپاد ءِ۔ ما وتی تقریر ہمدا چہ گونڈاراں گوں اے شعر ءَ، آس وتی، گس وتی، سنگ وتی، سر وتی۔ زیمیں دل ءَ کجا براں، تیر وتی، جگر وتی۔ منت وار شما۔